салом алайкум ба кулли мардуми Тоҷикистон. Он ҳозир дар шаҳри дар давлати Италияем. Бачаи калоним Самир ном дорад. Бачаи дуюм Муҳаммад ном дорад. Он хов аст. Ва ин сеюмаш Алишерҷон ховаям. Духтари калониам бо ҳамроҳи дугонаҳояш ба тамошо рафтам ба кӯҳ. Чӣ гуфтанем? Гуфтанем ки мисол давлати Италия хеле давлати хуб аст. Ранги Тоҷикистон. манзараи шаҳри Биела монанд ба Тоҷикистон, аммо воқеъ дар қалби Италия, кишвари таъриху санъат. шаҳре ки 2 сол боз барои қаҳрамони навбатии рӯзгори муҳоҷир макони зист шудааст. ҳарчанд худи ӯ ҳаргиз дар гӯшаи хаёлаш ҳам надошт ки рӯзе пайроҳаи зиндагӣ ӯро ба ин ҷо, ба ватани питса меорад. салом бинандагони азиз, Диловар Расулов беш аз 1 сол мешавад дар ин устохона таъмири мошинҳо дар Италия фаъолият дорад. аммо таърихчаи расидан то ба ин коргоҳ пурпечу тоб аст ва боз ҳам бармегардад ба Русия ки аввалин кишвари муҳоҷирати қаҳрамони он замон 18-солаи мо буд. من بار اول آمدم نیخیل بر سنت پتربورگ رفتم و اینجا مینوس بود برای که تاجیکستان پلوس 10-15 گرادوس بود. من رفتم ریسک مینوس 20 گرادوس بود، خیلی خنک بود و کمتر بیمار شدم و رفتم تاجیکستان توبت کردم 1-2 ماه. بعد از آن گرم شد، بعد باز مسکو رفتم. مسکو رفتم، در آنجا در یک سترویکا کار کردم، الکتریک طول 8 ماه. بعد امی خیل هر خیل کارها کردیم. 2 ماه مغازین کار کردیم، 3 ماه دستافکا کار کردیم و خیل سیم کارت میفروختیم بر تاجیکا و ازبکو. امی خیل کارا اوجه رفت، هر خیل کار 2 ماه 3 ماه هر جا رفتیم کار کنیم. аммо дери нагузашта ошноӣ бо ҳамсари оянда Диловарро ба зодгоҳи ӯ Украина бурд. راستی گپ من پیش در امو تاجیکستان بودن، من گپ میزدم با اون وقتا بود مایل گیم بودن، مایل رو همین خیلی نام داشت. من گپ میزدم با این اویلام، اوزی من اویلای من اوکراین است، اوکراین که هستن. من با اون گپ میزدم. وقتی که من مسکو رفتم، من در اونجا شناس شدم. بعد اویلام اومدن بر مسکو از اوکراینا. من در اونجا کمی که تاجیکی ازدواج کردیم، نکاح کردیم. بعد از اون همین خیل وقتی که سالایی که 2014 بود، 2014 وقتی که همین خیل که جنگ گراژدانسکی اوکراینا سر شد، همین خیل بین خودشون زنم را روان کردم اوکراینا. من اون سالا نداشتم زگرام پاسپورت. وای سالا زگرام پاسپورت کتی میرفتیم. نه سال 2014 اوج زکان برآمد که زگرام پاسپورت کتی طرفای اوکراینا میرفته. بعد من زنم رو روان کردم، من تاجیکستان رفتم، زگرام پاسپورت کردم، بعد اوکراینا آمدم. بعد از 8 ماه سال 2014 که آمدم بر اوکراینا، من 8 ماه زندگی کردم. بعد از اون با کار طرف مسکو رفتم. من در اونجا کار میکردم، در مسکو 2 ماه کار میکردم. می آمدم 2 هفته در اوکراین دم میگرفتم با مثال اتپوسکا، اما خیلی اتپوسکا می آمدم. بعد از اون همی خیلی با میرفتم مسکو کار کنم. همی خیلی تا 2019 تا سال 2019 من همی خیلی کردم. میرفتم روسیه کار میکردم، 2 ماه 3 ماه میگشتم میامدم، 1 ماه دم میگرفتم. همی خیلی تا 2019. بعدن چی شد که شما تصمیم گرفتید که در اوکراین بمانید؟ امون سالی که امون 2020 ماه مارت من گفتم که بر مسکو میرم کار کنم که اوجه گرانیسا رو محکم کردن. هم از اوکراین هم از روسیه گرانیسا رو محکم کردن. یگان مدام نه برآمدن میمونن نه در اومدن، برای که کرونا ویروس اوجه 20 زرازی شدن همه جا. امی خیلی محکم کردم. من اوجه بعد در همینجا اوکراین دا ایستادم. اما همسرتون رو چگونه قبول کردند؟ اویلاتون به هر حال تاجیک نیستن، نگفتند که نه بیا پسرم تاجیک خودمون رو گیر؟ راستی گپ من این طولی که 1 سال میشد، 1 سال من گپ میزدم و ما نکاح کردیم تاجیکی. همین که تاجیکی نکاح کردیم و اویلام اوکراین کردن و آن
ислома принимат карданд, дини туҷи исломиро. баъд аз он мо никоҳ кардем, баъд аз он зиндагӣ кардем. тӯли 1 сол мешид. рости гап хонавода на акам, на падарам, модарам ягон кас намедонистанд, на авлодам ягон кас намедонистанд ки мисол ман зан дорам, ман мисол оилаам ҳомиладор аст. ҳеҷ кас намедонистанд. вақте ки бачаам ки писарам ки духтарам ки таваллуд шуд, баъд аз он ман гуфтам ки падамро гуфтам ки ман зан дорам ва духтарча дорам. баъд аз он уже как говорят, уже поздно шид. уже ҳамаша уже ваё зид будам, вақте ки гуфтам ки раз туда мисол маъқул аст, мо зид нестем. ба нақли диловар дар ин муддат ӯ дар Украина рӯзгорашро ободу хонаводар кард ва ба дарёфти шаҳрвандӣ омодагӣ мегирифт. аммо шаби 24 феврали соли 2022 вазъият тағйир ёфт. аммо сол рости гап ман дар хона Киев будам. дар Киев будам. рости гап ҳамон шабое ки ман кор мекардам дар онҷо, соати 5 да ман я шиносам дар қариби Харков зиндагӣ мекунад. соати 5 рӯз, шаби 24 феврали, соати 5 рӯз маро занг зад. аввал якум бор занг зад, ман телефонро набардоштам. дуюм бор занг зад, ман гуфтам чӣ гапе аст ки соати 5 рӯз да занг задистааст. баъд ман телефонро гирифтам, гуфтам диловар чӣ хелай, Киев сӯзай? ман гуфтам тинҷай, ҳама хуба, ягон гап нест, чие тинҷай? вай ҷунав гуфта ки ҷанг сар шуд, Россия тарафи Украина уже даромад границада, қариби ҳами Харковда уже тарк кундан ҳамаи мошиноро, ҳамаи ҷоро поста задан, границара даромадан. худата эҳтиёт кун, метавонӣ ки чӣ қадар ки метавонӣ зани кӯдакро догир рав ба тарафи Тоҷикистон, барое ки уже ҷанг сар шуд. рости гап телефона ман куштам, где-то як баъди 20 минут пас ами дар қарибии ман як где-то 10 километр дуртар, ман дар Киев дар каме центр зиндагӣ мекардам. аз ман як 10 километр як ами хел взрив, як заводи, намедонам чӣ заводи аст, аммо таркид ами стенои хона ами хел ларзид. ами қариби ма ами пушти хона мада стоянка будан, ҳама мошино сигнализасияшон ҳама кор кардан, ами хел ларзид, ами девор ларзид. ман гуфтам ҳақиқатан ҷанг сар шуд. рости гап телефона сразу дидам уже ҳама нависиданд ки ҷанг сар шудан, уже новистиҳо баромадан, ҳама чиз баромадан. ман рости гап соати 5 буд, ман аз хона пушидам баромадам, гуфтам ку тарафи берун равам, ку чӣ гапай? уже тарафи берун баромадам соати 5:30, ҳамаи одамо ами чамодон дар дастон, ҳар тараф рафтеса, намедонанд ки чӣ кор кунанд, куҷо раванд ва аз ки пурсанд чӣ гап аст, ҳеҷ кас намедонанд. шумо бо оилатон чӣ гуна якҷо шудед ва чанд муддат шумо дар миёни ҷанг будед дар Украина? рости гап ами хел оилаи ман аз Киев где-то як 300 километр дуртар аст зиндагӣ мекунанд. ман ами хел соати 5:30 баромадам берун. рости гап ҳамон рӯз ҳамаи транспортҳо, ҳамаи метро, ҳама бепул буданд. ами хел дарошон ҳама ҳуй буд, ҳама бепул буд. кадоме ки куҷое мерафт, ҳамон хел мисол сафар мекардан, ягон сум пул намедоданд. рости гап ман ами хел метро дашиштам, рафтам то центр. аз центр баъд ман буромадан ҳами хел ҳамонҷо ҳама ами хел галагаловай, ҳама ами сумка қати иса гирья кесан, ус одамо гулако гирья кесан. вака ами хел чизо бисёр буд. ман шумо тарс буд ки зинда намемонед? ҳамин чиз буд ки шояд рости гап ман худам ки дар Киев будам, тарси ман дар чи буд ки тарафҳое ки амо аз оилаи ман қати кӯдакоям аз ман 300 километр дуртар буданд, ман тарс дар он доштам ки ваё ягон намуд залар набинанд. дар кадом минтақа буданд? ваё дар шаҳр дар Днепропетровский област меган, кӯтоҳтара гози Днепр меган, Днепровский област. дар ҳамонҷо зиндагӣ мекардам, аммо недалеко Кривой Рог меган, баъди Кривой Рог уже Запорож мешавад.
Запорожской области. یعنی زادگاه پرزیدنت زلنسکی. بله بله. اما کریوای راک اما ندالیکو اما زندگی میکردن. در ساعت 23 уже شاو من خونه رفتم در پیش اویلام. بعد روز دیگه هر روز تریواگا بودن در تای پادوال. ما هر روز از ساعت 4 روز تا ساعت 12 یک обед من در تخونه بودیم. روزی دروز از ساعت 4 تا ساعت 1 обед تریواگا بودن. دخترم و پسرم همون سالی که همون بود، پسرم уже 1 ساله و 9 ماه بود و دخترم 4 ساله بودن. راست دیگه در همین جا همین سمایلوتا که میرود همین بچه میگه در تای استال بجا میشید. همین سالی که اومدیم همینجا یک سال همین خیلی پستانی بجا میشیدن. ما برای که در اوکراین بودیم گفتم یکم مثال آوازی هم خیلی اویاودار میزنن. طرف مولی اومدگی نه زمینی قطعی و اویاودار هم قریبی مودا میزنن. سرانو تریواگا بودن. همین آوازی که همین تریواگا را می بانگی خطر میگن، چی میگن با توجیکی. همین خیلی آواز هم میفایدن، میرفتن تاگی استاد بجا میشیدن. همشون هم خیلی گفته بودن. راست دیگه در همین اومدیم همین توی 1 سال همین خیلی همشون راست دیگه همین خیلی میترسیدن از آوازی سمایلوت. ای هموطنی عزیزتر از جان، ای یوسف امروزین کنعان، بیرون ز وطن چی حال داری؟ بیا و از روزگارت ما را آشنا کن. بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و می‌خواهید دیگران نیز بدانند، پس این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی به محیط نو، قصه‌های انسانی و سبق‌های حیاتی. اینک سال سیوم می شود که جنگ بیدلیل روسیه در خاک اوکراین جریان دارد. این جنگ تقریباً 6,300,000 کس را به ترک اوکراین مجبور کرد. تا آخر سال گذشته 5,900,000 اوکراینی در اروپا همچون پناهجو ثبت شدند. قهرمان ما با همسر و فرزندانش نیز در این رویخط هست، چون آنها بعد یک ماه زندگی در تهخانه را سوی پولشه و یا لهستان پیش گرفتند. راست گپ ما نظامو رفتیم автовокзал چیپتا گرفتیم طرف پولشا با اتوبوس رفتیم ما را شروع همه پیشواز گرفتن در هم از طرف برآمدن از اوکراین در آمدن به پولشا. راست گپ همه چیزا بود. ما را شروع پیشواز گرفتم من قریبی همون پولشا ده یک شهر است. در همون شهر یک گیپرمارکت کالون است. همونجا را برای آدمای بیژنسو همه را همونجا روان میکردن. آدمی که اینسین میرفتن بعد از اونجا همه را بر هر شهرهای اروپا روان میکردن. چرا انتخاب شما محض روی ایتالیا افتاد نه یگان کشور دیگر؟ راست گپ نیت من چی بود؟ نیت من بود که من باز گرمانیا روم. همه آدما که گرمانیا میگفتن خوب است، همه نغز است. بعد در همو گیپرمارکت همه خیلی یک جای اینفورماسیون هست. اوکراینسا و آدمای همی روسکی یزیچنی و آدمای همی که گپ میزنن و یا میگوین که کدام دولت مثال خوب است، کدام دولت مثال قینتر است و یا انتخاب میکردن و یا ما را میگفتن اینفورماسیون مثال همی خیلی که کدام دولت شما دا ممکنه شما مثال روین برای اویله شما نغز است و اونجا برای شما قین است. راست دیگه ما را گفتن که شما باز طرف ایتالیا روین برای که ایتالیا خیلی مثال گرم است، نه اونقدر خنک است چم گرمانیا. ما رفتن در اونجا هم یزیک تستر یاد میگیرن، هم نشد پالیکتیکاش نشد و چیزاش از نظر بر دیگر دولت‌های مثال فرانسه، گرمانیا، دیگر این شهرها. ایتالیا خیلی خوب است، خیلی تنج است، دولت آرام است. شما دا معقول میشه شما چرا خب ما خواستیم به ایتالیا اومدیم. معقول شد واقعا؟ چگونه دریافتید این دولت رو؟ طوری که گفتن گپ من یکم بار است که اومدم. برای من این که در نظرم که من وقتی که اومدم در گرانسای وقتی که در ما پولشا بودیم، در پولشا مینوس 15 گرادوس بود. ما اومدیم در ایتالیا در اینجا پلوس 15 گرادوس.
در اینجا پلوس 15 گرادوس و در پولش مینوس 15 گرادوس بود. در اونجا خنک بود، اینجا اومدیم اونجا گرم. اونجا گرم است. برای من همین خیلی چوست وقت کردم که من اونجا تاجیکستان رفتم. من اونجا تاجیکستان رفتم که کمی دوشنبه راست دیگه خیلی بر من خیلی اومده معقول شد. من خیلی معقول شد. من گفتم که من اونجا که تاجیکستان رفتم. خب تنها این اویلای من راست دیگه پسانی که اوکراین که خنک است در اونجا که مینوس بود. بعد از اون ویا موجه آموختشون در این خیل بوده هوایی. ما افتن همین تاجیکستان هم گونه همی خیل بوده هوایش. فقط هوایش معقول شد یا که مردمش چگونه است؟ مردمش چگونه شما رو قبول کردن؟ راست دیگه مردمشون مردم عادی نه که همین مردمشون مردم چخچخیان بسیاری بد گپ میزنن. راست دیگه همین زیق شوید نمیدونن. سرگپ است. راست دیگه همین سرگپن. بسیاری بد گپ میزنن. همین مثال در همینجا وقتی که کار در اومدین یا که کار یا که بیرون رفتی یک سوال میپرسی 100 جواب میتن. همین خیلی گپ میزنن که مثال اوچرات نمیرسد که گپ زنید. بسیار مردم خوبن. دلوار میگوید بعد یک هفته رسیدن به ایتالیا با آموزش زبان این دولت پرداخت. پس از یک ماه در جستجوی کار شد. من یک ماه رفتم. بعد از یک ماه من با کار رفتم برای که ممکن است باید من کار کنم. برای که ویلای من کانتر کالون است. بعد همین خیلی کار رفتیم در همون کار گپ زدیم. همین خیلی راستی گپ اشاره کردیم. همین خیلی اشاره چرز اشاره همین خیلی یاد گرفتیم. بعد همین خیلی زبونه اوزی گدتا یک ماه اپریل میشد 2 سال میشد که من در اینجایم. گدتا 60-70% اوج من یاد گرفتم. صحبت کردن میتون. و من دلوار شروع زندگی در یک کشور نو برایتون چی دشواری ها داشت؟ راستی گپ بر من همی دشوار بود که در اینجا وقتی که اویلوی میوی به حد قین است. برای که یکمش که نمیدونی زبان رو و دویمش نمیدونی که کجا روی از اینجا خیلی هست یاردم هست. یاردم میکنن وقتی که همی خیلی هست همی خیلی کارخونه هست نامش کاف نام دارد. وای کاف میره همه بونوسا مثال یاردم برای زندگی اولیکت مثال کم باشد کمونالنی مثال سومی پرودکت پولی مثال امیورا و یا یاردم میدونن. امی یاردم میکنن میتونن. ما که زبان نمیدونیم بر ما خیلی قین‌تر بود که رویم صحبت کنیم که ما همی خیلی کار میکنیم ولی که من کم و من با اویلم و کودکویم مثال مبلغ نمیرسد. همی خیلی قین بود. باید یاردم میکردن. یک سال همی خیلی گذشت. بعد از دویم سال که اوجه که میدونیم که زبان نمیدونیم رفتیم یاردم کردیم پرسیدیم برمون یاردم کردن. مثال وضع خیلی خوب شد. وضع خیلی خوب شد برای که من اوجه یکم کار میکردم ولی که من خیلی کم بود برای که در اونجا من سلیدین کار نمیکردم. در یک روز 2-3 ساعت کار میکردم تمام ولی که من اونجا تا 500 یورو بود. برای این اویلای من نمیرسید برام. برای یک آدم مثال میرسید 500 یورو. بعد من 4 ماه کار کردم. بعد از 4 ماه من در دیگه جا کار کردم ولی که معاش من بلندتر است. خیلی وضع خوب است. کار شما که حالا کار میکنید از چی عبارت است؟ چی کار میکنید شما؟ ما در افتا سرویس کار میکنیم. تعمیر ماشین ها و ماشین مایده و کلان از موتورسیکل سر کرده تو کامیون تو همون کاماز تو همه خیلی ماشین ها رو ما همشون تعمیر میکنیم. نشوت مثال هم از چیز ما تعمیر میکنیم. چند ساعت کار میکنید؟ معاشتون چقدر است و نرخ و نوای ایتالیا برای معاشی که شما میگیرید بسندگی میکند برای پیش بردن زندگیتون؟ من از ساعت 8:30 کار سر میکنم تا ساعت 12. ساعت 12 محکم میکنیم و 2.5 ساعت عبید. من راستی گپ تای 20 چند سال کار 15 سال است که کار میکنم. من این خیلی عبید رو در یکم جا ندیدم. نه در مسکو نه در اوکراین و نه در تاجیکستان. یعنی که عبید
ابد 2.5 ساعت ابد خیلی زیاد نه؟ خیلی زیاد است و برای اونها این خوب است، خیلی خوب است. نه تنها کاری ما، تا که همین آدمایی که مثال کار میکنند همه جا همین خیلی کارکنه که همین دولت هم به غض از زوادها همین نیم ساعت و 1 ساعت به غض از زوادها دیگر همه جا 2.5 ساعت ابد. یعنی میگن در همین 2.5 ساعت همه جا خاموش است، هیچ کس در کار نیست، آرامی، شهر به قول مرده. بله ساعت همین 12 میشد بیرون میبره، در نظر که یکم آدم نیست، در نظر که تو قیا خودت تو قیا یکم آدم نیست، نه راه میگردد، نه ماشین است، نه یکم کودک است، هیچ کار نمیبینی. هم از ایپای خوردن یا هم ایتالیانسا همش فقط ساعت قطعی وقتش قطعی میخورن. خیلی نه اینکه مثال رنگی ما مثال رنگی و دیگه دولتا که که خواهند میخورن، که نخواهند نمیخورن، یا همش ساعت قطعی میخورن. ساعت همین 12 همه ابد. چی میخورند؟ راست دیگه فقط اینها همین اوقات همین پاستا، پیتزا، همین اوقات خودشون. پاستا یعنی همین من گپ میزنم با همکارم که چی خوردی در ابد، بگم همین شیلا، پاستا، ماکارون، سالاد، همین خیلی چیزها. خب درباره معاش صحبت کردیم. معاشتون چقدر است و نرخ و نوا چگونه است در ایتالیا؟ راست دیگه از ساعت 8:30 کار سر میکردیم، ساعت 12 محکم میکردیم، بعد ساعت 2:30 شده میکردیم، ساعت 6:30 باز محکم میکردیم ویگا. همین خیلی تا روز شنبه از ساعت 8:30 تا ساعت 12 کار میکنیم، تمام. بعد از ظهر کار نمیکنیم. یک شنبه عادی. روز کاری ما 50 یورو در یک روز کار. معاش ما در یک روز 50 روز ستافکا داریم ما. مثال کار هست نیست، مثال 50 یورو میگیریم پلوس هر ماه بونوس میدن. ولی که من همیخیل در یک ماه 1300 1350 1400 همیخیل در یک ماه میرسد. یعنی نرخ و نوا راست گپ در یک ماه امواز من یک خودم کار میکنم و زنم کار نمیکند و 4 کودکم. من در یک ماه امی فقط خوردن 850 یورو رسخوت میشد در یک ماه، فقط خوردن. شما خانه اجاره دارید؟ در اجاره میست؟ بله، من در اینجا اجاره میسپرم، در یک ماه 300 یورو میسپرم و پلوس سویت، گاز او امی کمونال و میرسد امی نوک با نوک میرسد. برای که من خودم تو خمه کار میکنم، بعد از اون کلاکی که کلانتر شدم، زنم که اویلم که بر کار برآمد، بعد از اون توغری میشه، پیلوس میشه. ضمناً دلاور نام فرزندتون چگونه است؟ تاجیکی یا اوکراینی؟ راست دیگه مرا یک دختر و یک پسرم در اوکراین تولد شدن. دخترم نامش سومایا و پسر سمیر، بچه‌م سمیر نام دارد. این دو تا که در اوکراین تولد شدن نامش محمد علیشیر. سومایا، سمیر، علیشیر، محمد. همسرتون زید نبر اومدن؟ راست دیگه در اکوگو زید بر اومدن زید برای اون که نام های تاجیکی نه اونقدر مقبول نه. من مثال گفتم نامش مثال دولت شاه مونم و دیگر وای گفتم نه دوای выбирать میکریم نام یکم با فامیلیش تو به توغری بیاد، مثال رسولوف، مثال سمیر، مثال رسولوف محمد، قینتر نباشد. نام های تاجیکی و قینتر نباشد. شاید یگان نام های پنهانی اوکراینی هم هست در دل همسرتون. راست دیگه من خیلی بود مفتان که اخی مثال پدرشون که تاجیک است باید نامی تاجیکی داشته باشم. وقتی که پدرشون که مثال روس باشد یا اندری، مگر همین نامی همین اندری و همین خیلی چیزا مونیم بر نامی روسی و تاجیکی زید نبودم. با گفته دلاور در طول این 2 سال یگان هموطن خود را در شهری که زندگی دارند وا نخورده است. قریب 30 سال می شود که میگن در همین جای ما یکم تاجیک ناآمده است، یکونیم تاجیک می شود که منم و برای من دکومنت کردم ویش نه پرابلم هم نه.
برای که حتی ویا نمیدونستن که همیشه دولت تاجیکستان گفتنی گپ هست. من گفتم همیشه تاجیکستان دولت هست وجود دارد. ویا در بازه کامپیوتری ویا همش همون سالهای پیش که 15 دولت یک جایه بودن سر بودن ویا همون پروگرام در همون ستاری همون پروگرام در اون کامپیوترشون هست اما ابنایت کدگی نیست. و من گفتم اونجا هست دولت تاجیکستان گانی تاکی استرانه هست گفتم با تاجیکستان. چرا نمی روند تاجیکو؟ مشکل در چی است؟ همون زبان است یا که کار نیست در اونجا؟ راستی گپ در اینجا یکمش که زبان است. امی یکونیم این زبان است. وقتی که زبان که ندونی در اینجا یگان کارتا پیش برده نمیتونیم. ما که مثال ما را как беженцы از اوکراین времени защита از اوکراین ما اومدگی برای این اوکراین خیلی پیلوس بود که همه چیز یاردم میدادن. نشد دکومنت مثال تو نمیدونی مثال زبانه مثال где-то 10% میدونست که تو را کارد میگیرتن برای که تو بیژنس از اوکراین اومدگی برای یورا خیلی آسان بود فقط تو برای اوکراین سا ما را یاردن کردن مثال برای ما خیلی چیز بود. وقتی که مثال خودت که میای از تاجیکستان وقتی که بیای در اینجا که زبان که ندونی به حد قین است. یکونیم به حد قین زبان ندونی. دویمش که در اینجا مثال شناست که نباشد تو یگم خیلی پاموش یگم خیلی یاردم در اینجا خیلی گپ نیست برای که زبان شما نمیدونه به حد قین است. حاضر مسئله حجت گذاری چگونه است؟ حجت های این دولت دارید با شهروندی میتونید دادن یا نه؟ راست دیگه من در اینجا پیلوسای من بسیار همین خیلی زکان است در ایتالیا که وقتی که بیژنس که میای وقتی که دخترت که مکتب میرود میخوند و یا زبان اوجه میدونن میتونین که چرز وای دخترت میتونین که اوجه شما چتنی 10-15 مثال همین اصلا 10 سال که در اینجا زندگی کردی 10 سال پس میتونی گراجدانی اتوماتیکی گراجدانی گیری و دعوت کنی. من در اینجا این دخترم میخوند صنف 5 میخوند در اینجا اوجه زبان میدوند و پسرم صدیق میرود و دو پسر من در اینجا اوجه تولد شدگی من میتونم که شو چرز ویا همینجا دکومنت کنم نه دولگی سراغ نه 10 ساله یا 5 ساله و من خودم در اینجا کار میکنم افیциальний کار میکنم. کنترکتی من اوزی 3 ساله هست برای که من زبان کم میدونم من 3 سال کنترکت دارم. بعد از 3 سال کنترکت من уже без ограничений میشه без مهلت میشه. میتونم که بعد من دکومنت کنم пермесо di soggiorno میگن این که вид на жительство است میتونی که 10 سال در اینجا دکومنت کنی زندگی کنی. یعنی پس معلوم میشود که شما آینده خود رو در ایتالیا میبینید و یا به هر حال دلتون با اوکراین یا تاجیکستان کشال است؟ راستی گپ نیت من همین است که من میگم در اینجا پکا بستم برای که تا حاضر تا حال من خونه و در دارم شخصی از خودم در اوکراین هم خونه سکسی دارم هم خونه زمینی دارم. راستی گپ در اونجا آرام نیست تا حاضر میخیل جنگ رو من فکر کردم که وقتی که جنگ تمام شود سرانو در یک روز همه تنج نمیشه همین خیلی مشکلات بکاری و قیمت ترین همه چی قیمت میشد. من گفتنیم که در همینجا بستم در همینجا زندگی کنم وقتی که گراجدانی من میخوام که در اینجا گراجدانی گیرم وقتی که در اینجا در ایتالیا دوینوی گراجدان ترینوی گراجدان در اینجا هست ممکن است وقتی که گراجدانی که گیری مثال از تاجیکستان مثال اتکاز نمیکنی میتونی که هم گراجدانی تاجیکستان هم گراجدانی ایتالیا یعنی شما حفظ میکنید. من نیت من همین است که هم گراجدانی ایتالیا رو گیرم بعد از اون وقتی که اون سالایی که تین شد بعد از اون بریم بر اوکراین هم اوکراین هم تاجیکستان هم ایتالیا هم خیلی زندگی میکنم. با این همه قهرمان ما میگوید خیلی میخواهد بعد دوربینی پدر و مادر و نزدیکانش برود زیرا 5 سال میشود در تاجیکستان نبوده است. باوری داریم دیده ها روز بعد دوری هم خواهند رسید و دوستان مهربان میخواهم نشر نوبتی روزگار موجی رو با 4 مصرع خلاصه کنم که زیر یکی از برنامه های گذشته ما از سوی شما کاربران عزیز نوشته شده است. آهن با 1000 تافتن زر نشود، 100 نامه برد زاغ کبوتر نشود، خاکی که از او گوهر و طلا روید
بر خاک وطن هیچ برابر نشود.